کیوں پئے وے؟ چانڈیہ ہے ادو کوٹ دے مچھیاں والا۔ او فحاشی پھیلائی پئے، ٻولو تیݙے چانڈیے کوں بدنام کیتی پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 11 تاریخ ذی الحج دی، 8 تاریخ جون دی اور 25 تاریخ وے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل میں ویڈیو کائنا بݨائی، تہاکوں عید مبارک نہ ہمی آکھ سڳیا۔ تہاکوں عید دی مبارکباد ہووے، ݙوجھے ݙینہہ دی مبارکباد ہووے، جینکوں عام طور تے یوم سسرال وی آکھیا ویندے۔ ہݨ میکوں پتہ کائنی تساں اپݨے سوہرے ڳئے ہو یا ونڄݨے وے حالی۔ بہرحال اے ݙینہہ ہوندا مخصوص ہیں واسطے وے۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاݙی قربانی، نماز پڑھݨ یا جیڑھی جیڑھی چنڳائی کیتی ہے وے، اللہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ ٻہوں سارے لوگ ایسے ہن جنہیں کوں کل دے ݙینہہ ݙکھ ملین۔ کل میݙا ہک دوست ہے، اوندا شام دے ٹائم والد صاحب گزار ڳئے، فوت تھی ڳئے۔ اڄ 8 وڄے اوندا نماز جنازہ پڑھیسے۔ اگر تساں نظر دوڑاؤ تاں کئی لوگ ایسے ہوسن جنہیں دے اتے 2 ݙینہہ پہلے، 4 ݙینہہ پہلے، ہفتہ پہلے انہیں دے اتے ݙکھ گزرین۔ انہیں دے گھریں دے وچ عید یقیناً کائنا منائی ڳئی ہوسی۔ کجھ لوگ ایسے ہن جیڑھے حادثات اچ یا کہیں جھیڑے جھڳڑے اچ زخمی تھئن، ہاسپٹلائزڈ ہن، انہیں دا علاج چلدا پئے، انہیں گھریں اچ عیداں کائنا تھیاں ہوسن۔ تساں اپݨے ہمسائے آس پاس ایں چیز دی نگاہ رکھی کرو، اگر کتھائیں اس قسم دا ماحول ہووے تاں انہیں دے جذبات دا احترام کیتا کرو۔ تساں جلے فوں فاں تے ہابا رابا لائی ودے ہوسو عید مناوݨ دے ویلے، انہیں کوں ظاہر ہے ناگوار گزرسی۔ عرض کراں کہ اے دھپ چھاں آلی کار پھردے رہ ویندن، ݙکھ سکھ اساݙے اتے آ سڳدن، تاکہ کل کوں اساݙی دل آزاری کہیں پاسوں نہ تھیوے۔ اگر اساں اڄ کہیں دے جذبات دا خیال رکھسوں تاں کل ساݙے جذبات دا خیال وی رکھیا ویسی۔ ایں چیز دا خاص خیال کیتا کرو۔ روڈ ہے، روڈ دے اتے رش ہے، ٹریفک ہے۔ کل دے خبریں دے وچ پڑھدے پئے ہاسے کہ 15 لوگ جان کنے ڳئے ہن، 50 کنوں زیادہ جیڑھے ہن او زخمی تھئے ہن۔ بیشتر جیڑھے ہن اے حادثات ہوندن غلط ڈرائیونگ دی وجہ، او ٻال اٻاہل کریندن روڈ دے اتے تے حادثات تھی ویندن، زخمی تھی ویندن، جان ہی چلی ویندی ہے۔ بعض اوقات احتیاط کیتی کرو، ٻالیں ٻچیں کوں موٹر سائیکل ݙتا کرو، انہیں کنے پچھا کرو کیݙے ویندا پئیں، تھوڑا جیہا سمجھا چھوڑیا کرو کہ ابا ریش ڈرائیونگ نہیں کرݨی، زندگی ٻہوں قیمتی چیز ہے، عید آلے ݙینہہ دا ݙکھ بھلایا نہیں ونڄ سڳدا۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں محفوظ رکھے، خوش رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک بلوچ ہے، بلوچکے زمانے دا جوان ہے، او شاید جدید دور کوں نہیں پیا سمجھ سڳدا۔ تے او ہک اپیل کیتی پئے ہک بندے دے ناویں، اوں بندے کوں تساں ڄاݨدے ہوسو، میں اوندے کریکٹر دے اتے ڳالھ کرݨ مناسب نہیں سمجھیندا۔ میکوں ایں وݙیرے دی، بزرگ دی ڳالھ چنڳی لڳی ہے، اے تہاکوں ضرور سݨویساں۔ ٻیا میں اے ݙیکھ کے حیران تھی ڳیاں کہ اساں کوڑ دے پچھوں چوتا ٻدھی ودوں۔ لیکن اڄ کل دے زمانے دی اے مصیبت ہے کہ کوڑ پھیلدا ہی جلدی ہے، پکڑیندا ہی ولا جلدی ہے۔ اساں پھکے تھیندوں ایں ڳالھ دے اتے، کائنسے تھیندے۔ ہݨ او ڳالھ تہاکوں میں ݙسیساں کہ اے وچوں شوشہ چھوڑی پن، بجلی دے ݙو میٹر لواوݨ دے اتے پابندی ہے۔ ایندی حقیقت کیا ہے، اے تہاکوں ݙسیساں۔ ٻیا ولا ہک ڳالھ ہئی، میں سکھر دے وچ ݙیہدا پیام، ہک مینھ چوری تھئی ہے، مینھ۔ ہوں مینھ چوری تھیوݨ دے تنازعے دے وچ 13 آدمی، انسان جان کنے چلے ڳئن۔ کل عید دے ݙینہوار ولا بھڑ پن، ترائے بندیاں کوں فائر مار کرے مار ݙتے نے۔ ایندے اتے تھوڑی جی ڈسکس کریسوں، ویڈیو کوں غور توجہ نال سݨیا ݙٹھا کرو۔ تہاݙیاں محبتیں دا میں مشکور ہاں۔ ویڈیو دا آغاز کریساں میں سکھر آلی ڳالھ کنوں کہ ہک مینھ چوری تھیندی ہے، ہوندے اتے ݙو پارٹیاں دے وچ تنازعہ چل پوندے۔ ہوں تنازعے دے وچ کہیں ویلے اوٻے دا بندہ مار گھندن پرلے، کہیں ویلے وت اوٻے آندن پور وچ اوٻا بندہ مار گھندن۔ ایویں کریندے کریندے 13 انسان جان کنے چلے ڳئن۔ ایہو جھیڑا چلدا کھڑا، ہک ادھ دفعہ وچ ٹھاہی وی کروائی ہے بندے، صلح ہی تھئی ہے۔ اوندے باوجود کل عید دا ݙینہوار ہا، اوندے اتے ہر کوئی کٹھا ہوندے، اتھاں اساݙی کاوڑ جھلیندی نہیں۔ عموماً نوٹ کیتا ہوسے کہ عید دے ݙینہوار بڑے جھیڑے جھڳڑے تھیندن۔ اڳیں پچھیں بندے شاید ہک ٻئے کوں ٹکردے نہیں، اوں ݙینہوار ہر کہیں آوݨا ہوندے، آمنے سامنے تھی ویندن۔ لیکن عید آلے ݙینہہ پلیز کہیں کوں ݙکھ نہ ݙتا کرو۔ اے وݙا ݙینہہ ہوندے، اے خوشی دا ݙینہہ ہوندے، ایکوں بے رنگ، بے رونق یا غمگین نہ بݨایا کرو، مہربانی کیتی کرو۔ حیاتی باقی تے دشمن سڄݨ مل پوندا رہندے، اوہی ہوں وسیب دا ہوندے، اتھائیں ہوندے پیا۔ اے تھوڑا جیہاں احتیاط کیتی کرو۔ کل او عید نماز پڑھݨ دے دوران انہیں دے اتے فائرنگ کر کریں ترائے ٻئے بندے مار گھدے نے۔ پہلے 10 بندے موئے ودن، ترائے اے مرݨ دے نال 13 آدمی انسان صرف ہک مینہ دے جھیڑے دے اتے جیڑھا ہے نا، او جان کنے چلے ڳئن۔ اساکوں کجھ سوچݨا چاہیدا ہے، اپݨے جذبات کوں کجھ قابو کرݨا چاہیدا ہے۔ ݙوجھی ڳالھ کریندے پئے سے کوڑ بدوڑ آلی۔ میں تہاکوں ݙسیے، کوڑ اڄ کل دے دور دے وچ میڈیا ہے پیا، سوشل میڈیا ہے، پھیلدا ٻہوں جلدی ہے۔ جلدی پھیلݨ دے بعد اے فائدہ ہی ہے سوشل میڈیا دا، ولا اے جلدی پکڑیج پوندا ہے۔ ہݨ اساں کئی ݙیہاڑے شادی ݙوجھی دا قانون جیڑھا ہے او چلائے سے، تے سوشل میڈیا جتھاں پہ ونڄو ہا، فیس بک یا ٹک ٹاک کوں چا ݙیکھو ہا، ایہو بس ݙوجھی شادی دا اسیں قانون بݨا ݙتے نے، نہ پرنیسو تے ڈھکیسوں تہاکوں تے جرمانہ لیسوں اتنی، تے پتہ نہیں کتنی میمز بݨین، ویڈیوز بݨین، لوکیں کھٹی کھادی ہے، کوڑ کوں چلا چلا چلا، چھیکڑ ایہو نوع نکتھے کہ اے تاں میاں کوڑ ہا۔ اس قسم دا تاں کوئی قانون حکومت پاکستان بݨایا ہی کائنی۔ اچھا، بعض کوڑ ہوندن شغل دی شکل دے وچ، بعض کوڑ ہوندن جیڑھے ٻہوں سارا خوف و ہراس پھیلیندن۔ ہݨ حج پروازاں شروع ہن، حج سیزن ہا، لوگ ویندے پئے ہن حج پڑھݨ۔ وچ دا ہک جہاز ڈھوا ݙتے اساں خبریں دے وچ۔ فوٹو ڳولایوں کݙاں او ڈھٹھے ہوئے جہاز دیاں۔ ہک جہاز پاݨی اچ ڈھاندا پئے تے ٻئے کوں بھا لڳی کھڑی ہے۔ 200 کنے زائد حاجی مر ڳئن سئیں، اے حج سعودی آندی پئی ہئی، اونکوں حادثہ پیش آ ڳئے۔ اوندا ہی ݙو چار ݙینہواریں بعد پتہ لڳے کہ کوڑ ہے۔ ہݨ اساں اپݨے ایمان نال آکھوں کہ اساݙے بزرگ، وݙیرے، بھرا، اماں، ابا ویندے پون حج دے اتے، تے کوئی ایویں کوڑ ٻدھ ݙیوے کہ بھئی او پرواز کوں حادثہ پیش آ ڳئے، اساݙے اتے کیا گزرسی؟ دی پرواز دے متعلق تساں اے خبر ݙتی ہے، آخر ہوندے وچ ای مسلمان ہن، انسان ہن، انہیں the families ہن، انہیں دے دل دے اتے کیا گزری ہوسی؟ تصدیقاں کریندیاں کریندیاں ہک دفعہ تاں رواٹ پوا ݙتے وے انہیں دے گھریں دے وچ۔ کیا فائدہ تھی ڳئے؟ ملیا کیا ہے اساکوں؟ ہیندے بدلے دے وچ حاصل وصول کیا تھئے؟ اے خبر ہئی۔ ہݨ جیڑھی تازہ ترین کوڑ ٻدھی کھڑوں اساں، او اے ٻدھی کھڑوں کہ سئیں، 2 میٹر حکومت نے پابندی لا ݙتی، ہکے گھر دے وچ نوے لا سڳدے۔ ہیں سئیں، ہکے گھر اچ ݙو وزیر اعظم بݨ سڳدن، ہکے گھر اچ اوٻا کم تھی سڳدے، اوٻا تھی سڳدے، شادیاں تھی سڳدین، میٹر نوے لوا سڳدے۔ اے ظالمانہ قانون ہے، ایکوں واپس گھدا ونڄے۔ چار پنج ݙیہاڑے کوڑ چلے۔ اڄ وزارت پاور ڈویژن جیڑھی ہے ساݙی انرجی دی وزارت، انہیں وضاحتی بیان جاری کرݨا پئے ڳئے کہ اس قسم دا کوئی بابا قانون پاس کائنی تھیا، میٹر تساں لوا سڳدے۔ تے انہیں چیزیں کوں افسوسناک قرار ݙتا ڳئے۔ میکوں یاد آندا پئے تھوڑا جیہاں وچوں ہک کار چا ایویں ڳولی آ نے، اے سی مہران 2025 ماڈل آ ڳئی ہے تے 15، 16 لکھ اوندی قیمت چا ݙسی نے۔ میں بے شمار یوٹیوبریں دیاں ویڈیوز وی ݙٹھن، ٹک ٹاک they اتے ویڈیوز ݙٹھن، بس اے مہران آ ڳئی تے مہران چھا ڳئی تے مہران ایں چا کیتے تے مہران اوں چا کیتے۔ ہݨ ہر بندے کنے کار ہوسی، اتنی سستی کار اساں خواب ݙیہدے۔ بلا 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 شروع تھی ویندوں، تھی ویندوں۔ سزوکی کوں باقاعدہ وضاحتی بیان جاری کرݨا پئے ڳئے کہ اساں کوئی مہران دا نواں ماڈل نہیں لانچ کیتا۔ اے ساریاں افواہیں ہن، انہیں خبریں دے اتے غور نہیں کرݨا۔ اللہ اساکوں ہدایت ݙیوے، ایہو کجھ آکھ سڳدوں۔ اے قرآن کریم دی آیت بارہا تہاکوں ݙسی سمجھائی ہیسے، اوندے وچ آکھیا ڳئے کہ کوئی خبر گھن کے آوے تساں تک تاں اوندی چھان بین کر گھدی کرو۔ او نہ ہووے کوڑی خبر پھیلا کرہیں ݙو قبائل دے درمیان مسائل پیدا کر ݙیو یا لوگیں دے وچ خوف و ہراس پھیلا ݙیو۔ اے ٻہوں وݙی اوکھی ڳالھ ہے۔ اے او کم ہے جیندی قرآن پاک نے ممانعت کیتی ہے، اللہ تعالیٰ نے ممانعت کیتی ہے۔ پتہ نہیں اساکوں کیا تھی ویندے، اساں کینجھی چس حاصل کرنوں انہیں چیزیں دے وچوں۔ خیر، ہݨ اندوں او بزرگ آلی ڳالھ دے پاسے، غیرت دا زمانہ لݙ ڳئے۔ حمیت نام تھا جس کا، گئی تیمور کے گھر سے۔ او ویلھے کتے چا ڳن۔ جݙݨ غیرت ہوندی، غیرت دے راہ دے اتے بندے لڑدے ہن، مر ویندے ہن، اور دنیا بے غیرتی کوں برداشت کائنا کریندی ہے۔ اساں معذرت دے نال اڄ حصے پسند دی بے غیرتی کوں پئے کریندوں۔ جیڑھا کوڑ مارے، کوڑیاں ڳالھیں کرے، جیڑھا ولگیرٹی آکھے، جیڑھا بدتمیزی، بدتہذیبی نال گفتگو کرے، او اساݙے معاشرے دے سٹار ہن۔ انہیں کوں بڑے زور دا پسند کیتا ونڄے۔ کوئی شائستہ ڳالھ کریندا پئے، کوئی مہذب ڳالھ کریندے، پکی سچی ڳالھ کریندے، او شودا ایویں چڑھدا پئے، اونکوں کوئی پھل پھل نہیں لڳدا۔ حالانکہ تھیوݨا اے چاہیدا، ایسے لوگیں دی حوصلہ شکنی کرݨی چاہیدی ہے۔ اے تساں ہک چھوٹا جیہاں کلپ ݙیکھ گھنو، جیندے بارے اوں بزرگ نے آکھیے، ولا تہاکوں بزرگ دی ڳالھ سݨوینداں۔ سڑدے کیوں پئے وے؟ اے تریجھی پٹھاݨی ہے، تریجھی۔ دماغ خراب ہے۔ اے ڳنے کھاوݨ توں سولا دی، ڳنے کھاوݨ توں، باقی اساں کما تے چیک کرݨے۔ اے کلپ ݙٹھے وے، ایں جوان کوں ڄاݨدے ہوسو، ایندے کارنامے تہاݙے سامݨے ہوسن، سارا کجھ ہوسی۔ میں ایندے اتے زیادہ گفتگو نہیں کریندا، کیونکہ that's not my topic. ہݨ ڄلدوں اوں غیرت مند پراݨے ذہن دے بلوچ جوان دی ڳالھ سݨدوں، او کیا آہدا پئے ایندے واسطے۔ اے ویڈیو میں بݨیندا پیا خاص مرکز چانڈیے واسطے۔ چانڈیو، میݙی ڳالھ کن سوڑ کے، قتلیں دے فیصلے تساں کریندو۔ ہک آہدن چانڈیے ادو کوٹ ڳیا مچھی والا۔ او فاشی پلائی پئے، ایکوں ڳولو، تیݙے چانڈیے کوں بدنام کیتی پئے۔ ایکوں پکڑو، ایندے ہتھ ہی کپ گھنو، ایندے نک ہی کپ گھنو۔ کہیں ویلے کماد وچ میں ٻیٹھاں۔ کہیں ویلے اسلام کوں بدل، تساں دیندار لوک ہو، تساں غیرت مند لوک ہو۔ چانڈیے، صرف تہاݙے واسطے میں ویڈیو بݨیندا پیا۔ میݙے بھراؤ، میݙے جگر، بڑا فحاشی پلائی پئے، اسلام کوں بدنام کیتی پئے، ایندی لوکیشن ڳولو، بندے بھیجو، ایکوں پکڑو۔ اے چاچے بزرگ دی ڳالھ سݨی ہے وے؟ میں تہاکوں ݙساواں کہ تھوڑا جیہاں پہلے اساݙے جیڑھے معاشرتی اصول ہن، جیڑھے ساݙے بزرگ ہن، جنہیں زندگی اس قسم دے حالات گزاری ہے کہ انہیں بے غیرتیاں دا تصور ہی کائنا ہوندا ہا۔ اے اوں زمانے دا جوان ہے۔ اے بزرگ دی سوچ اے ہے کہ ایں بندے کوں پکڑو، ایکوں سزا ݙیو۔ او پوری ایندی قوم کوں مخاطب کر کے آہدا پئے کہ تساں نمازی وی ہیوے، پرہیزگار وی ہیوے، وݙے وݙے فیصلے وی کریندو۔ غیرت اور عزت، اے جیڑھی چانڈیا برادری ہے نا، اے ساݙے علاقے دے وچ ہے پئی۔ میݙے نال ہے ایݙو ٹبہ چانڈیا، ایݙو نال ہے درخواست جمال خان۔ درخواست جمال خان دے چانڈیاں دے میں تہاکوں قصے سݨواواں، تساں منہ وچ انگلیں پا ٻہسو۔ اتنی غیرت مند، غیرت دے راہ دے اتے اے جیڑھے انہیں نقصان چاتن بندے کہ داستاناں رقم کیتے نے۔ چانڈیا غیرت اور بہادری اور جرات دی علامت سمجھا ویندا ہا، لیکن ایں جوان دے حال اے ہن کہ ہک ٻی قوم دے بندے کوں آکھݨا پوندا پئے وے، دا ہیکوں روکو، ہیکوں سنبھالو۔ حالانکہ اے پورے معاشرے دی ذمہ داری ہے کہ اینجھے لوگیں کوں ڈس لائک کرو، اینجھے لوگیں کوں ابلائج نہ کرو۔ پتہ نہیں او کینجھے لوگ ہن جیڑھے ٹر پوندن ہنیں کنے، ساکوں پروموٹ کرو، ساݙی پروموشن دی ویڈیو تاں بݨا ݙیو ساکوں۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے، اللہ ایں جوان کوں ہدایت ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ خیر فرماوے، تہاݙے مال رزق دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ ہک دفعہ ولا تساں ساریاں کوں عید مبارک تھی ڳئی، کیونکہ اڄ عید دا ݙوجھا ݙینہوار ہے۔ اڄ وی قربانیاں کیتیاں ڳئن، اڄ وی سڄݨے دوستیں کوں ملے ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔